ماري ڇڏيو ٿي. ڪٽ ڀا ڪٽ پي کي اڃا ٽائيم ٿي. هلو ادا السلام عليڪم رب نواز. ها چاڪ چڱو ڀلو يار اهو اچ ته سهي اهو موٽر سائيڪل ڪاهي آ ڇوڪري کي يار ڊاڪٽر ڏي کڻي هلون هن ته ماري ڇڏيو آ مونکي الائي ڇا ٿي ويو اٿس اهو H B for U channel ڏسي ٿو يوٽيوب تي ٽائر ڪڍي ڇڏيئين واهه هن ڪٽي ڪٽي منهنجو ته ٻيڙي ٻڙڪائي ڇڏيو آ اچڻ جي ڪر اچڻ جي ڪر ها بس 5 منٽن ۾ پڄڻ جي ڪر اچي ٿو اچي ٿو منهنجو دوا اچي ٿو. سلام عليڪم بابا ڀائي صاحب. وعليڪم السلام رب نواز ڀاء خوش آ. خير خوش آ خير خوش آ. هن ته ماري ڇڏيو آ ڀلو ڪيو اچي اچي وئين تڪڙ ۾. اچ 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 پٽ اچ هلون ٿا پاڻ. وٺ بابا وٺ ڀائي. هلو چوڪڙي کان چوڪڙي کان بيهه. دوا دارو ڪرائي اچان. اباڻي مونکي ماري ڇڏي ري يا حسين. ڊاڪٽر صاحب هن کي الائي ڇا ٿي ويو آهي H B for U channel ڏسي ٿو بس رڳي کل ۾ ويڙهيو پيو آهي ۽ جيڪو آهي ان موبائل ۾ ٻوٿ اٿس ڪا ڳالهه سمجهه ڊاڪٽر رڳي چنبا ٿو هڻي بابا رستي ۾ ته ڊرائيور کي سڄائي ڇڏي. نه بس صحيح آهي انجيڪشن لکي ٿو ڏيان هن کي قابو ڪجانء. اڙي با هي ته ماري ٿو. هي وٺ انجيڪشن هڻ. ڦاسي ويو آهي. اري مان ڊاڪٽر کي ڏيکاريان مان اڃا بيهو بي بي بيهو باقي واه لاء پاتو آ واه لاء پٽ لاء بابا جهل ڇڏائي مونکي ته چري ڌڪ ڏنو مونکي ماري ڇڏيائين ٽهڪو لڳو پيو ماري ڇڏيائين مونکي بابا. اري پٽ هل اندر پٽ هل اندر. ويهه تون ويهه هڻي منهنجو پٽڪو. اڙي موان مونکي چري ڌڪن تنهنجي پٽ مونکي ماري ڇڏيو سور ڪئين منهنجا ته ڪلها ئي سور ٿا ڪن ٻيلي ڌڪن هتي ته منهنجا ڪلها ئي سور ٿا ڪن بابا. ڇا بابا تنهنجو ڪرايو ٿيندو؟ منهنجا ڪرايو سائين 500 روپيا بابا سائين. 500 جي سائين. خير ته آهي ڀاء. بابا اي مون کي ڪلها سور ٿا ڪن رات مان ويندم ڪراڙي کان زور ڏياريندم مالش ڪرائيندم 200 ته اهو مون کان ڪراڙي وٺندو باقي مون کي ڇا بچندو ڪرايي مان. 200 انهي کي ڏي ته ڀاء 100 تون وٺ 300 ڪر. بابا هاڻي 20 مٿي چانهه جا به ڏي بابا سائين مهرباني ڪيو تڪليف مون کي به ڌڪن ماري ڇڏيائين. ها وٺ هي 350 روپيا ٿي بس. گنج ٿي ويو مولا گنج ٿي ويو. ٺيڪ آ هل بابا تون هل هاڻي. وڏي مهرباني سائين وڏي مهرباني دعا ڪريو. بابا هن کي چاري کي ڪاڏي وٺي وڃي دوا ڪرائي مري. هاڻي موٽايوسيس هاڻي. بابا وري وڏي ڊاڪٽر کي ڏيکاريو سائين ائين ته نه ڪيو غريب آهي هن کي ڀلي ساهه لڳن. هائو ٺيڪ آ. السلام عليڪم. وعليڪم السلام ادا خوش آهيو چڱو خير آ صحيح آ خير خير آ. هيلو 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 بي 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 تون بابا مهمان آ منهنجو جي ٻيو خير آ خوش آ. بابا الحمدلله ٻيو خير تان خوش آهيو ٻيو خير آ سنگت ساٿ خوش آ بس خوش لڳا پيا آهيو. الائي ڪاڏهون اچڻ ٿيو. بس هيڏو ويا هئاسين ڪنهن ڪم ڪار سان چيوسين ته هاڻي ڀائو اميد الله جو اوطاق ويجهو آ ٿورو ڀائو سان مليا وڃون. صحيح ڳالهه آ مان چانهه ڪرائي اچان. چانهه يار ڪبو نه يار نه بس تون آيو آ قرب جا قدم ڀري چانهه ضروري آ چانهه ڪرائي وٺان. پٽ هي سڄو ڏينهن تون کل ۾ لڳو پيو آن اهو ايڇ بي فور يو توکي چريو ڪري ڇڏيو آ اڄ دوا دارو به تنهنجو ڪرائي آيو آن هاڻي اٿي. هاڻي اهو مهمان آيو آ، اوطاق تي ويٺو آ، تون انهي سان ويهه ته مان ان جي لاء چانهه ڍڪ کڻي اچان. ها. ٺيڪ آ؟ هيڏي ڳالهه ٻڌ. وڙهجان وڙهجان نه مهمان سان ها. پوء ائين ها بس ها تون پنهنجو اهو يوٽيوب ئي ڏس ٻيو. نه نه مان صحيح آهيان مان صحيح آهيان مان صحيح آهيان. ادا ادا خير ته آهي خير ته آهي ڇا مسئلو ٿي ويو ادرا مانا ڪير آهي ڀائو؟ هي پٽ آ منهنجو وا وڏو وڏو پٽ آ. پٽ آهي ٿي. ها هي پٽ آ منهنجو. پوء يار مهمان جي عزت ائين ڪندا نه سلام نه دعا اچڻ نه پٽي وڃي. ويهه ته سهي ويهه ته سهي ڇو ڪيئن ٿو ڪئين بابا ڇا مسئلو. چانهه پي ادا. يار تنهنجون مهربانيون جو منهنجو پٽ ٺيڪ ڪري ڏنو هاڻي ماڻهو وانگي ويٺو آ نه ته بابا هن ته. بس استاد ڪلها منهنجا کڻي ڇڏيا اٿئي صفا ائين ساڻو ڪري ڇڏيا اٿئي ڪلها منهنجا ڳاڙها ڪري ڇڏيا اٿئي مان کي ڏي 2-3 روپيا ته مان بام بام وٺان وڃي مالش ڪرايان. هن جي خرچن ته مون کي ماري ڇڏيو آ مان توکي 2-3 روپيا ڏيان ٿو تون سڌاري ڏنو آ تون نه گهرين ها ته به مان توکي پئسا اڄ ڏيان ها. توکي هن جي خرچن ماريو آ پر مون کي وري هن جي چنبن ماريو آ. هيڏي ته ڏس منهنجو ڪلهو ڳاڙهو ٿي ويو آ. ڏيان ٿو بلڪل ڏيان ٿو خرچو پاڻي.